او ڀاء مان کي پهرين ڳالهه ته اهو پريشان ڪيو ته اهو ڪهڙو ٺاهه آهي جيڪو ڏينهن جو نٿو ٿي سگهي معنيٰ رات جو ٿيو آهي. پهريون منهنجو اهو هڪڙو معنيٰ ڪنفيوزن آهي جيڪو دماغ ۾ هڪڙو اهو هاڻ وري توهان کي ٻيو ٿو ٻڌايان. ٿي ويو منهنجو ٺاهه ٿي ويو منهنجو ٺاهه ٿي ويو اوهو آها. ٿئي ٿو نٿو ٿئي توهان کي به ڪنفيوزن ته ٿئي ٿو نه ته معنيٰ اهو ڇا آهي. نه نه اهو ڪو ڇورو ڳائي ها نه خدا جو قسم پورو سنڌ ائين سراپا احتجاج هوندي ها ڇوري کي وٺي ٻه ٽي سونٽيون ٻوٽيون هڻي پادر کڻي معنيٰ اهڙو حالت ڪن سان پر ڇا آهي جو ڳاتو وڃي هاڻي نه مان به نٿو ڳالهائي سگهان پر ٿورو ويڊيو جو حساب سان معنيٰ ٻڌون پيا نه ته جيڪو ويڊيو جو تاثر ٿو اچي معنيٰ دماغ تي اسان جو اڳي گندو ذهن آهي نه گندو ذهن پوء گندي ذهن ۾ اهڙا ڳالهيون ويهاريندا نه پوء ته فلم ٺهي ٿو وڃي اسان جي دماغ ۾ خدا جو قسم پورو فلم آ هاڻي معنيٰ هڪڙو ڳالهه ته اهو ٿيو ته بابا رات جو ٺاهه ٿي ويو ڇو ته ڏينهن جو نٿو ٿي سگهي نه معنيٰ رات جو هاڻي عجيب ڳالهه آ رات جو اهو ڪيئن ٿو ٿئي معنيٰ اهو اسان کي نٿو سمجهه ۾ اچي وڌيڪ تان سڀ خبر آ کلو ٿا تان سياڻا آهيو سڀ مانکي خبر آ ۽ وري جيڪو آ ته جيڪو عجيب آواز ٿو اچي اهو ڪهڙو آواز آ ٿورو ٻيجو اهو اهو آواز ٻڌو. بادشاهه ڪلام جا لفظ جي ته خبر نه آهي پر جيڪو اهو آخري لفظ آ نه اهو اتي گهڻن کي پگهرائي ٿو ڇڏي قسم آ خدا جي مان کي ته نه پگهرايو اٿس ڇو ته مان هڪڙو ڳالهه ٿو ڪيان معنيٰ ٿورو گهڻو ته اسان کي به فرق پئي ٿو پر اهو معنيٰ گهڻن کي پگهرائي ٿو اعتبار ڪندا هتي مان هتي هتي ئي ڏٺو مان هڪڙو همراهه هو صفا پگهريو پيو هو بي ڏيکاريان مان توهان کي اهو. سڀ مون تي پيا کلن اوهو آها. سو ويڊيو ختم ٿا ڪيون منهنجا بادشاهه ويڊيو ختم ٿا ڪيون ۽ هڪ ٻه ٽي لفظ آهن مان چيو ڇوڪرو هي ضد ڪئي بيٺو آهي مان ڳائيندم ڳائيندم مان چيو تون ڳاء ڀلا ڏس ڪارو منهن ڪر اهو به ٻڌجو. واهيات ماڻهو واهيات گانا هلن ٿا هتڙي پون ٿا ٻڌڻا واهيات ماڻهو واهيات ڳائڻا هلن ٿا هتڙي پون ٿا ٻڌڻا هي حال دل جو مان ڪيئن ٻڌايان هي حال دل جو مان ڪيئن ٻڌايان سڙي ٿو دل مان نڪرن ٿا باهيون واهيات مان.